جا لمحا، سک جا لمحا مون کي ستائڻ لڳا، ڏيئا خوشين جا جهلملائڻ لڳا. تو اچڻ ۾ دير جڏهن به ڪئي، تو اچڻ ۾ دير جڏهن به ڪئي، ابتا سبتا خيال ورائڻ لڳا. ته محبت ۾ جڏهن پارٽنر ٿيندو آهي، سامهون وارو ٿيندو آهي، اهو اگر دير ڪندو آهي ته ڪهڙا خيال ايندا آهن ۽ جڏهن بيوفائي ٿيندي آهي پوء ڇا حالت ٿيندي آهي، اهو بيان ڪرڻ جي لاء ڪوئي شخصيت اهڙي کپي جنهن ۾ همت هجي ۽ اها شخصيت همت رک استري هوندي همت رکي ته اها تمام وڏي ڳالهه آهي ۽ اها شخصيت آهي ريڻو جنياني جيڪا بيوفائيء تي لکيل پنهنجي هڪڙي غزل توهان کي ٻڌائڻ اچي رهي آهي. زوردار تاڙين سان سواگت ڪنداسين شريمتي ريڻو جنيانيء جو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو. منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو. منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو. چيو ٿي مون توتان، چيو ٿي مون توتان ڪريان ساهه صدقي. چيو ٿي مون توتان ڪيان ساهه صدقي، اميد جو ديپڪ وسائي ڇڏيو تو. چيو ٿي مون توتان ڪريان ساهه صدقي، اميد جو ديپڪ وسائي ڇڏيو تو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو، منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو. ڪري پيار الفت وڏي چوٽ کاڌم. ڪري پيار الفت وڏي چوٽ کاڌم، بنا ڏوهه مجرم بڻائي ڇڏيو تو. ڪري پيار الفت وڏي چوٽ کاڌم، بنا ڏوهه مجرم بڻائي ڇڏيو تو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو، منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو. جهلي جهول آيس تو وٽ آئون دلبر، جهلي جهول آيس تو وٽ آئون دلبر، الا بي رخيء سان لڄائي ڇڏيو تو. جهلي جهول آيس تو وٽ آئون دلبر، الا بي رخيء سان لڄائي ڇڏيو تو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو، منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو. ڪيا بات هي. منهنجي پيار جو تو مول ڪين ڄاتو، منهنجي پيار جو تو مول ڪين ڄاتو، جدائيء جو خنجر کپائي ڇڏيو تو. منهنجي پيار جو تو مول ڪين ڄاتو، جدائيء جو خنجر کپائي ڇڏيو تو. مون سمجهيو هو تون آهين منهنجي لاء مسيحا، مون سمجهيو هو تون منهنجي لاء آهين مسيحا، مگر هٿ شفا جو هٽائي ڇڏيو تو. مون سمجهيو هو تون منهنجي لاء آهين مسيحا، مگر هٿ شفا جو هٽائي ڇڏيو تو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو، منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو. وفائن جي موٽ ۾ ملي بيوفائي، وفائن جي موٽ ۾ ملي بيوفائي، خطا ڪهڙي منهنجي رلائي ڇڏيو تو. وفائن جي موٽ ۾ ملي بيوفائي، خطا ڪهڙي منهنجي رلائي ڇڏيو تو. رهي دل به نه وس ۾ اسان جي، رهي دل به نه وس ۾ اسان جي، اتي راڄ پنهنجو ڄمائي ڇڏيو تو. هڻي تير نظرين جا گهائي ڇڏيو تو، منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو، منهنجي دل کي زخمي بڻائي ڇڏيو تو، منهنجي دل کي زخمي. زوردار تاڙيون رينو جنياني ميڊم لاء. ڳالهه ٿيندي آهي. هي ته ٿي بيوفائي سهن ڪرڻ واري ڳالهه، پر استري شڪتي جي جڏهن ڳالهه ٿيندي آهي ته ان کي چنڊي به چيو ويندو آهي. استريء کي چنڊي مطلب غلط مطلب نه ڪڍجو، چنڊي مطلب ماتا، چنڊي ماتا مطلب شڪتي ايتري آهي استريء ۾ ڪي هوء سڄي آسمان کي ٿي هلائي سگهي. مون ۾ اهو حوصلو به آهي نزهت، مون ۾ اهو حوصلو به آهي نزهت، رخ هوائن جو موڙي سگهان ٿي. تو سان رشتو جوڙڻ لاء سڄي دنيا سان ناتو توڙي سگهان ٿي. يعني استري شڪتي جڏهن ڪجهه ٺاني وٺي، ڪجهه پرڻ ڪري وٺي ته اهو ڪري ئي رهندي آهي.